چاچے گھلو کھولی کریانہ سٹور دی دکان۔ اچھا۔ اڄ ایویں کرے ہیں، اوندے کولوں ادھار منگدے ہیں، چوری کر کر تھک ڳئے ہیں۔ انہاں کوں شک تھی ویسی، اڄ اوندے کولوں ادھار چاہنے ہیں بس۔ ٹھیک ہے، ڄل۔ چلو۔ اچھا چھوہرو، پہلے کیڑھا میں ادھار چاواں؟ میں وینا۔ اچھا، ونڄ توں ونڄ۔ ٹھیک ہے۔ میں سݨے دکان شکان بڑی پئے وے، کوئی ادھار شدھار ہے کائے نا؟ نہ، تساں میکوں اے ݙسو، منہ دھو کے ٹردے ہیوے گھروں، تھڄو تھڄو ادھار۔ نویں نویں دکان بݨائی میں تہاݙے واسطے تے نہیں بݨائی، ادھار اڄ کل ݙیندا کون ہے؟ 10 روپے دی چیز گھنو، 30 روپے دی تھئی کھڑی ہوندی، جیڑھا تساں ݙیندے پئے او 60 روپے دی تھئی کھڑی ہوندی ہے۔ اچھا، اے ݙسا گھنݨی کیڑھی شے ہے، میکوں ݙس تے سہی۔ پر آئے ٻیٹھے مہمان، میں سݨے چاچا گھلو بݨائی پئے دکان، چلو میں اتھے ونڄاں۔ ادھارے سودے دی ٻیا تاں کوئی ݙیندا نہیں۔ پر میکوں سودے کوئی ݙیوݨ نہیں، کسے ݙسے نا تاں۔ اچھا، مہمان تہاݙے آون سودے میں چاچے گھلو ݙیوے۔ مہمان میݙے واسطے آندن کیا تہاݙے؟ اچھا، ایویں کر، چلو تہاکوں ݙینا، کیڑھی چیز گھنݨی؟ پاپڑ گھنݨے نی، چور مور گھنݨے نی، ثابت داݨے گھنݨے، کیا گھنݨے؟ ݙس تاں سہی۔ ادھا کلو گھیو ݙیو چا، تے 1 کلو چینی ݙیو چا، تے ہک بنڈل سگریٹ دا ݙیو چا، پتی ݙیو چا، تے بوتل ہی ݙیو چا، کوئی پاپے شاپے بس۔ ایہ چیزاں ݙیو چا، کوئی دال ہی ݙیو۔ اچھا، مہمان تیرے کتنے ودن؟ ݙو ہن، ترے ہن، جیڑھا ڈنڈا سگریٹ دا پیندن، دال وی، سارا کجھ۔ اچھا، چلو، جیڑھے اہم اہم سودے ہن، او تیکوں میں ݙینا۔ اچھا، دال ٻیا کیا ݙسئی؟ ݙو بوتلاں تے ڈنڈا سگریٹ دا۔ ݙینا میں، ݙینا۔ اے 10 سگریٹ چلسی؟ اچھا، ٻیا کیا ہووے؟ اے اڄ کل ڈبہ روٹیاں کھوا مہماناں کوں، ٹھیک ہے، بڑے اچھے ہوندن۔ باقی جیڑھا ساݙے کول ٻیا کیا ہے؟ ہاں، اے ڈبہ ݙٹھے ہی؟ اے مہمان کھویسیں، ولا تیرے گھر کݙے نہ آسن۔ اے ڈبہ ہیوی۔ ہݨ ترے سودے نہیں کو ٻئے ݙیواں۔ بوتل شوتل کوئی ݙیو تاں، انہیں چیزاں نال کم نہیں بݨدا۔ اے گھن کوپلا مور والی، صحیح ہے؟ ٹھیک ہے، چلو۔ اے گھن۔ اے بل تیرا بݨ ڳئی 77,000 روپیہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سود لا کے میں شامی آندا پیا پیسے گھنݨ۔ ہاں، ونڄ۔ اے ݙیکھو گودا سامان، میں ٹھڳ ڳیا۔ ہاں، توں چاچے کول دکان لوٹے پوری۔ ہاں، گودا۔ توں ایویں کریں کجھ چا کے ڄل۔ اچھا۔ اساں ولا ٻئے کسے نال ڄل۔ ٹھیک ہے، ٹھیک، میں ویندا۔ ہو ڳئے اوکوں لٹ۔ ہاں۔ ہݨ واری ہے تیݙی میݙی۔ ڄل پچھے ڈائیلاگ میں مریساں، توں چپ کر کے ودا رہویں، ڄل۔ السلام علیکم۔ السلام علیکم چاچا گھلو، کیا حال ہے تیرے؟ وعلیکم السلام، وعلیکم السلام، کیویں آئے وے؟ کوئی یار سودے گھنݨ بندے آسن، شئی جائش، نشہ تھیا ودا ہئی۔ اچھا۔ تے کوئی کنڈے تو لت آ ڳئے، ہاں، ہو ݙس۔ کوئی ایویں کر، ساکوں ہک پیکٹ ٹانگری دا ݙے چا۔ اچھا۔ کوئی ہک نمکو دا ݙے چا۔ ہاں۔ تے ہک سگریٹ دا ڈنڈا ݙے چا بس۔ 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 پیسے ہن؟ پیسے ݙیوݨے، توں پہلے سودے تے ݙے۔ بندے نشئی وے، میں ولا تیرے تے کیا اعتبار کراں؟ یار سودے تے ݙے، دکاندار کوں چور ݙینے پیسے تے کوئی ویندے پیا۔ اچھا۔ ہاں۔ منٹ ماری۔ میں بندے توں تو چور لڳدے پئے۔ سودے نہیں ݙیوݨے تاں سنبھال ونڄوں۔ ہاں، ݙینے آں یار، دکانداری تے چلاوݨی ہے۔ بس منٹ مار۔ دکاندار پہلے چلدی ادھاری ہے۔ منٹ مار بس، ہاں، جلدی کر۔ اے ڈنڈا ڈبی سگریٹ رکھ لو۔ باقی ٹانگری ہووے۔ ہاں، ہک ٹانگری تے ہک نمکو۔ اے گھن سائیں۔ نمکو ہی ہووے۔ ہاں۔ نمکو کائنی، رتے مرچاں ݙے ݙیواں؟ ݙے ݙے، چل ویسی، چل۔ ہاں۔ یہ کیسے نا، چلو بھاجی تو تاری شام کوں پکسی۔ ہاں۔ ٹھیک ہے، ترے ہن۔ ترے ہن۔ بھئی، چاہ نہ ݙے تاں پچھو۔ ٹھیک ہے، بھلا شام کوں سجرے پہلے لکھ رکھی۔ پچھو۔ او کھاتے تے لکھ رکھی، آ ڄلوں۔ یہ شام میں آ تھا۔ آ ونڄی۔ ٹھیک ہے۔ ٹر ڄل ادا، ٹر ڄل۔ ٹر ڄل، ٹر ڄل۔ ادا اساں وی اے چیزاں مار رہے ہیں۔ واہ، واہ۔ اڄ موج ہے، چاچے کولوں لٹ آئے ہیں، وݙا کریانہ سٹور کھولی پیا ہئی۔ ہاں، میرا سامان گھر پہ ڄلو۔ ڄلو۔ ہاں۔ چندرے آئے ودن، سودے شودے گھن ڳئن۔ اڄ وینا انہاں کولوں پیسے گھنداں، ویساں انہاں دے گھر کوں روٹی شوٹی ݙپیساں۔ ہاں، وینا اڄ میں انہاں دے گھر۔ ٹھیک ہے، وینا۔ چھوہرو، ݙیو حال وت، چاچے گھلو کوں کیویں چونا لا آیا ہے؟ میں تاں راضی پیا قسم ہے۔ شام تھی ڳئی، میں شام کوں آساں۔ خیر، او کݙوں آسی؟ اوکوں گھر تاں پتہ ہی کائنی ساݙے گھر کتھاں ہے۔ او کتھاں ڳول سڳدے؟ سکون نال اپݨا ودے ہیں، سکون دے۔ میکوں آواز چاچے گھلو دی لڳدی ہے، چھوہرو۔ کیا کروں ہݨ؟ میکوں لڳدے او ساݙے گھر ہی آ ڳئے۔ لک ڄلو۔ لک ڄلوں؟ کتھاں لک ڄلوں؟ نسے، جیڑھا وی ہے، ایویں کرو کوئی ترے تکے ٻوڑ۔ آ چاچا گھلو تہاݙی کوں گنجے نے ہر پھر ساکوں کٹیندے۔ اساں ٻیٹھے ترے کم تے جنڈ کے ڳول کے آویں۔ میکوں بندے دا گھر ایہو ݙسے، اے جیڑھے ٹھڳ ڳئن، میکوں سودے میرے ٹھڳ ڳئن۔ چلو نکلدے نی، انہاں کولوں پیسے تاں اڄ گھن کے ویساں، وصول کر کے ویساں، میکوں چاچا گھلو آہدن۔ ہاں۔ ہاں، اے دروازہ تے کھلا ہے۔ اوئے گئے، کون ہے؟ او چاچا گھلو آوے۔ اساں سمجھو کوئی ٻیا ہے۔ اوئے ہوئے ہوئے۔ کیویں یار غریب کوں کٹ کھڑیا۔ چاچا گھلو آیا کیوں آوے؟ پیسے گھنݨ۔ اچھا، ہݨ پیسے ہوون؟ نہ، نہ، بس نہ، نہ۔